شلت الحزن وايامه، يما شلت الحزن وايامه، ابنك حبيب بباله وانت في الهدم مواله، مولد حبيب الليلة وانت انا هلاله. الليلة زعلت الجو موهمت جرح الوجوه، يا يوم ادعي اليوم بعيون يوم الليل ما نام. لا التقينا سوا في مكان. برغ هواكم فلت ما صح بعد نتله، والسبكه مو بكهرباء كفه امس نتله، والما يعجب الحكي من ياخته نتله، وبالعوده جلده جلد حد ما يقول لك تبت، وبالك بهذا الحصل يم الشماته تبت، للطفل من تشتري كيسي المالت خلصنا قال لي تبت عندنا بقت نتله. هاي واحد يمنا متجاوز بالرصيف عنده كشك يبيع حب احمر وحب ابيض وحب عين الشمس، وحاط بلازمه وبيها الكرت مال اللعبات مال كاس العالم. فواحد ابو نويله كل ساعة بالهجمه، ابو نويله عقله مو شيء، ياخذ غمده من الحد، كل ساعة ابو نويله ياخذ غمده. اخر شيء ابو نويله قال اخ المانيا ايش وقت قولوا؟ ابو الحب قال له بالغمده الاولى. سوي بعدين ياخذون. اي هاي ذاك اليوم دهرجي قال صار عندي موقف بالفاتحة ويا واحد، يقول صبيت له قهوة، قال شنو بعد عمك؟ هاي القهوة مرة مال بالفواتح. قال له شنو بعد عمك؟ الحسها صب لي بعد، صبيت له نص فنجان ما هزيده، وست فناجين ما هزيده، والعصر ست فناجين نص دله قهوة. ثاني يوم جيت بالفاتحة هم وصل يمه اريد اصب لك، قال بعد عمك انت بعد لا تصب لي. قلت له ليش؟ قال البارحة الليل كله في الماستك هذا مسطوح. يلا وخصور عند الخلق وانا اسكن بكله، صير بقهر وبحزن اقضي العمر، كلما يوم قال لي نعم كل الدهر، كلا والزمن يمشي عكس ما يوم خص سطره، خلبص علي الوضع ياهو الذي سطره، فد يوم كضني الوقت قلت له اخي كيفت من ما اخذ شو هذا اخذ كله. اجينا بالطيارة انا ورحيم اليوم كله على رحيم، فهذا الكرسي اللي قدامه شايب رجع الكرسي وين؟ صار بحضن رحيم. رحيم عين علي قال له شلحت حشاه حجي صديق كذي الطبيب مال الاسنان. اي هذا واحد كاتل مرته بكرك، لين مسويته والله رحم مسويت له مرقه فاصوليه وتمن وكاتلها بكرك، طلعوها بالفيس. ولد يقول اشرح لابني عنده ايباد، اشرح لابني قال ايش بيها صغير هو 5 سنين. قلت له هذا كاتل مرته بكرك لين مسويت له مرقه فاصوليه وتمن. يقول قاعد اشرح لابني وقت غدا، قلت لمرتي يلا جيب الغدا، جابت الغدا مرقه فاصوليه وتمن. ابني شاورني قال لي بابا جيب لك الكرك، والله عنده رحم. هذا زهير طويل لا ما برتاني. شو تسوي؟ ما اشوفه برضه. على الواد روح بتعلم انا ما حد. يا هو يجي يظهرني، قلبي ما حد يرحمه. هاي روح. واحد تركتني ورحت ما قلت لي رايح لمن، ويا وصفه ونسيتني وانا صحت لك لمن. جيت على بابي وردت من عندي طاسه اربيل، بس الوقت تامر قليبي تمر، لا تبعد على القلب ضيف على قلبي. من البصرة جيتك امس بجفوف شايل برح وشرب كل عسل شيف انا قبله ضقت. يا وقت اريد اسالك شو بس علي، يوميا فز الصبح مرتفع عندي الركب وما ظل بعد اي عزم، وكنت يمك بطل ولو حضر طار الهجر طار المحنة بطل. ابكي وتقول لي كذب وتقول لي ثارم بطل، ادري الدمع من نزل يعني انا دمعه هدر، وتستمتع بدمعته ولو طاح دمعي هدر. يا من فارق محب لا تجيب طاري الهدر، يحترق قلبه لانه يصير قلبه لهب، وحسرات من فرقتك ما ظل تبد هم لهب. العيد جاني وجبت لجلك تراجي لهب، وشلون اعود اللهب؟ صدقني يلمع لمع، حالف علي من تجي اشعل العشرة لمع، العين تحسن ترى لو طاح منها لمع، والما درى بحالتي يا صاحب اشرف دروا، عطشان جيتك انا والما يمك دروا، ما عضني يمك كلب لا عضني يمك درو صغير وليش واحد كلب قطعتها كيف؟ حضرتك يا ابن النبي شمينا ريحة ورد، جبريل يمك نزل هزاز بمهدك، ورد ما خاب يا سيدي كل من قصدكم، ورد يا سيدي للحشد حرز النصر شده، فزعوا ويانا علي خلي يحضر شده، الشدة التموا علينا ترى من كل كتر شده، شد اولهم ابن الطرن، هذا الطرن سلمان وياه بعض الدول للفاينه سلمان، وان شاء الله اعراضهم ما اشوفهم سلمان. من السيسي سابي الشرف انا على المصاري قارب. اللي اقول لك انا بالضبط ايه، قرد شممون النفط والدم فيه. قرا البشير برضو اشترك عم يضربه بصنعة، صار انبطاحي قوي عم يفهم صنعة بالضبط زي العقل محتار فيه. صنعة هتلية كلهم شلع، مو مال رحمة بعد بالغيرة ويا الشرف ما نعد اسمهم بعد. يشردون يا ابا الحسن من اسمك ومن بعد، ونريد منك على حيطان بيهم تهد، دولة دواهم كتل ما يفيد بيهم. تهد ندريك يا ابا الحسن بسعود لمن تهدي، قوم يكشف عوراته سعود يقلد جده، قوم يكشف عوراته سعود يقلد جده. ابو المطعم علي بالعين بصاص، شي على اللفة قلت له تحط جبت حامض حلو باكيت بصاص. هذا ابو الدوشة وين تكاتلوا علي؟ هذا عندنا ولد صاحبنا بهاي مال دولة الخلافة. المخرج قال لي رحيم هذا الولد اللي جا وياك الكمبارس وما يجي. خابرته قال لي رحيم امي مضروبة جلطة وما اجي. المخرج قال لي ايش فيه؟ قلت له يابا يقول امي مضروبة جلطة. قال وين؟ قلت له بآمر لي. ولك شاشة تريد؟ هذا ذاك اليوم عزمنا واحد صاحبنا انا ورحيم، فابنه طبينه، ابنه سمين طبينه، اول ما خلوه السفرة جيت بالنص ظل ياكل. قلت له شنو هذا؟ استحى هو. قال هذا اخوي هذا ينهض بسبع قراص ويستقر على الخمسة. شنو؟ قلت له مكيف. احنا ودنا نبقى وياكم بس الجو بارد وورانا فقرات اخرى. شكرا لهذه الوجوه الطيبة، شكرا لحضوركم، وشكرا لأهل البصرة أهل الكرم والطيب، وشكرا لهمسة ماجد، وشكرا لمن حضر، شكرا لكم. طيب يلا طيب. على.